السلام عليكم، شلونكم شباب؟ ان شاء الله تكونوا بخير، صحة وسلامة. طبعا اليوم رجعنا لكم مقطع جديد. اليوم باذن الله اشتريت امس، اشتريت package ميسي اللي يوصل 103. طورته، لعبت فيه كم لعبة، بس بعدني يعني ما شفت عليه. يعني صح هو بين يعني قوي، كيف قوي؟ يعني 103. بس عشان ندخل وياكم ونشوفه، فراح نجرب تشكيلة كاملة اللي اشتريتها، من سواء سواريز، دي ماريا، دي بول، كذا راح نجربها. ف لا تنسون معكم الاشتراك، خلينا نوصل هذا. كان عندي مشتركين، لايكات، مشتركين، نفس الشيء كذا كذا العراق. ف نبدأ. okay، هسه بدينا. راح اوريكم التشكيلة راح نلعب بيها. هاي التشكيلة راح نلعب بيها، بس راح اغيرها، اخليها على التشكيلة الاساسية مالتي لان احسن اشوفها. هاي تشكيلتنا الاساسية. عندنا في خط الوسط بالحراسة بيتر تشيك، في الدفاع روماريو وماركينوس وديليخت، في خط الوسط بيدري نسخة مالته شو اسمه ال package، كاسيميرو ونيمار ولويس فيجو وساديو ماني. شنو لكم الطاقات مال ليونيل ميسي. شوف، متع بصرك بالطاقات. عندك 99 طوب، مو 102، لا، 103. ماكو 102 بعد، كله 100، 103 احسن شي. عندك 88 90. طبعا هاي شي قوي قوي، شو اسمه هاي قوي، تعطي قوة. عندك ال control 98، ال dribbling 96، الباصات 101، 84، 77، ال finish عنده 92، كلش قوي. وعندك ال heading، مو راسيات ذاك الراسيات. عندنا ال R2 مالته 94، حرفيا ضيم. ال R2 لك هيش ما تطب اللي هي تو اتش وتطب قبل من كيس الحارس. عندك السرعة 79، طبعا هاي اسرع نسخة له، اسرع نسخة له حرفيا. وعندك شو اسمه هذا، التسارع 88، و kicking power 83، jump طفرته مو كلش عالية. عندك ال blind 92، وقوة التحمل 77، 79. عندنا على الاحتياط مخلينا امبابي level 100، هاي النسخة القديمة مالته طبعا، مو يقولون النسخة القديمة مالته. عندنا تيشيجن وحكيمي بالهذا. وليش لكم انا محتاج دفاع، يعني دفاع بقى احتاج دفاع، لان دفاعي 97، هذا يعني اقوى دفاع ذو منزلهم انا اساسيين عندي. فخلينا هسه نبدي على بركة الله. صلوا على محمد وآل، اللهم صل على محمد وآل محمد. حطوا لكم اشتراك ويلا نبدأ. okay، جان 1 2883. عندنا خصمنا، خلينا نشوف. والله عندنا، يلا بسرعة. حلو، لويس فيجو خوش، سلام على ساديو ماني، نيمار بيموب من أسامة عالي. عندنا إذا ميليتاو راح ننزل بدال روماريو، تشوف أداءه ما دام هو يعني manager team. عندنا نوير بدال، لا اصبر، شوف شو هذا، حكيمي هنا. هذا ما نغير اي تبديلات، هذا راح نروح على التشكيلة. okay، دقيقة نشوف تشكيلة الخصم. عنده ابو سكون اللي هو اندي كول، عنده وولكر، سون. يعني تشكيلتك اغلب نجوم اسبوع كلها، بس باقي الهجوم ولا الضي نجوم اسبوع. تشكيلتي حرفيا نجوم اسبوع. خلينا نشوف حتى يطلع حتى نجوم اسبوع. يعني تشكيلته مو قوي، مو قوة، بس يعني هم نجوم اسبوع طبعا اقوياء، خاصة هذا كوندي دفاع للتام، بس ما طلع الحرام. المهم خلينا نبدأ. okay، هسه احنا بدينا بال game. دائما هو يبدي اول، ليش هو يبدي اول ما ادري. okay، عندي كويت قدر الطوبة هذا تو جديد على اللعبة. شوف شوف صوت من عندي، والله صوت من عندي، بس كاسيميرو موجود. بعدين ايش الصوت من عندي؟ ليش اسوي روح على بيدي؟ لا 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 لا، كاسيميرو، اي كاسيميرو موجود، ليش اخاف بعد؟ حلوة البوقة، يعطيه بنزيما ويروح لويس فيجو، لويس فيجو، لويس فيجو يعطيه لليو، ليو مور، ليو عدى. حلوة. كاسيميرو الى ماركينيوس، ماركينيوس الى ليو، ليو، ليو عدى، ليو يمر، لكن وولكر، وولكر، وولكر. دفاع، هاي الدفاع مالته كلش قوية. لا، ماركينيوس شنو دفاع سوى لي؟ هو في تشيك وين؟ شو تسوي هنا؟ شو تريد تعطيك اياه؟ ما اعطيك اياه. ميسي، ميسي ما والله معذور، والله مال الباص مال الرئيسيات معذور. ما عليك والله، ما اخليك تعبر، والله ما اخليك تعبر، ما حلفت. روح روح. ماكي ساديو ماني اللي ليو، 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 R2، اللي هو ال R2. كمل. لا، حرامات، بالعرض جت، حرامات. ميليتاو، نرجع الفرصة، ترجع الفرصة. نقدر، نقدر، نقدر نجيب الثالث، نقدر نجيب الثالث، نقدر نجيب الثالث، نقدر، نقدر، بس كون نخليه يعبر. حلو حلو حلو. طي طي الحارس، طي طي صاحبك كذا، خلص الوقت بعد ما في. لا، نقدر، نقدر، نقدر. لا والله ما نقدر. حلو، اول فوز. حرفيا البولجا ابدع، البولجا لو ما ارضى توها كان حرفيا جول. بس والله الشقاقين النسخة مالته اسطورية، نار شرر. خمس هجمات، شكو هجمة على الجول، ماكو هجمة وما شتت، كل هجماتي على الجول، واثنين من عندهم مو شو اسمه. يلا ما يخالف، ما يخالف. حرفيا متعة بصرية. هسه احنا عندنا 4 نقاط بثلاث لعبات، جبنا لعبة تعادل واللعبة الثانية خسرنا بها للأسف، يعني ما لعبنا ذيك مرة خسرنا، وهالفوز طولنا 3 نقاط. شباب، هسه خلصنا، ادري يعني مقطع قصير بس المساحة خلصت حرفيا، يعني صور كم دقيقة خلصت المساحة. ما اقول لكم المساحة ما تقدر بسرعة، بس بمساحة طب بعد ما عندك مساحة في السالفة. يلا ما يخالف، كافي، على الأقل لعبنا لعبة وفزنا وصعدنا division، وراويتكم ميسي وراويتكم طاقاته ولعبنا وجربنا. هذا ان شاء الله فيديو جاي هم راح اجرب لكم اياه، بس هالمرة راح اجرب الخطة كلها. فهنا ينتهي فيديونا، ان شاء الله كل اشتراك، والسلام عليكم.